سنت بھرا بیان بھی ہوگا آئیے انشاءاللہ ایک ایسا کلام جو مختلف زبانوں میں لکھا گیا اور حمد باری تعالیٰ بھی ہے انشاءاللہ ہم سب دل میں پڑھیں گے سب دل میں پڑھیں گے انشاءاللہ يا رب العالمين أطلع على طه الأمين الله والله في كل وقت وحين الله والله حسبي ربي جل الله الله والله وما في قلبي غير الله الله والله مل کر پڑھیں گے انشاءاللہ نزلِ کرم ہو رہا